Al gel. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. Hazrat Allah Taala de to saada daim umre ch az maqam muqaddas se tujh khana ka khidmat af us mazme kya kya chu ya sa paigham de to kya kahe alhamdulillah az aaye is masjid jurana pe your daim umra karne khatr alhamdulillah sab saadiyat gur paspur saad aisam sari pur alhamdulillah khush usme bisani umra alhamdulillah unke sab bhi mauqa se namaz maghrib ya sahanas mas parnas نت پتہ تہ یہ مشکل ونکس نماز پہ پور کہ نتان دمس فلورس ترمس فلورس پہ وی الحمد للہ خوش نصیب سمجھان یہ اللہ تعالیٰ کن شکر کران الحمد للہ اس آئی یوتن ونکس تھی وچان ونکس خانہ کعبس برو کن البتہ بہ کر یوت یوت عرض ہمو اس عرضی کرم ہمو اس سوال دعا کرم سانہ خطر کرزو سوال دعا تم سارے ہند خطر یت جائیں سوال دعا کران اللہ رب العالمین کر تہ حاجت روا رب العالمین کر تہ مقاصد روا رب العالمین کر تہ مطالب روا ہمو تہ عرضی کرم چاہے کان بیمار چاہے کانسی قرض کانس حاجت مند یا کانس تہ کان تہ رس تہ حاجت کریم و رحیم خدائے یت چانس گرس نشس ونکس موجود کریم و رحیم خدائے تہند عرضی کر دستخط تہند حاجت کر روا اور الحمد للہ اس ونکس جڑت تم تہ یہ سوال ادا کران تھی کرو سانہ خطر دعا اور اللہ رب العالمین گرس یہ عمر سانس حقس اندر قبول کر تیلیہ سی شوب ان شاء اللہ سانین دعان سان نمازن سان رکون سانس تلاوت سانس درود پرنس یہ تیلی شوب یل اللہ رب العالمین پنس دربارس مز یہ قبول کر ان شاء اللہ پور امید اللہ رب العالمین کرنس نا امید کی اس یہ دربارس مز آو تمس کر اللہ رب العالمین خالی ام دربار مز کی الحمد للہ اس پور امید اللہ رب العالمین کرنا سارے گنہن مغفرت اور ہم دہن من جڑے چاہے مدینہ منورس اندر اس لائیو اس آمت یا اس آز آئی مکہ معظمس اندر اس کوشش کران اس اوتر پہ ونان پن اس فالوورس نظ تھی تو مکہ معظمس اندر تتن لائیو سانہ خطر کرتو دعا اس سارے ہند خطر کمنٹن من لکھان لائک کران شیئر کران اچھن سارے ہند خطر سوال دعا کر ہمو اس سوال دعا کورمت اللہ رب العالمین یت رتس دربارس اندر دنیا کھانا جائے چن تیس یہ جائے الحمد للہ یہ سو جائے یت طرفاتو پہ دنیا کو تمام ممالکو پہ لوگ یور واتان دعا کرنے خطر اور الحمد للہ تھی سہنس اندر ونکس موجود اللہ رب العالمین کرن سانی زیارت کرن قبول اللہ رب العالمین کرن سون یہ طواف کرن قبول اللہ رب العالمین کرن سانین گنہن مغفرت اور اس سوال دعا کران رب ذو الجلال خدائے اے کریم و رحیم خدائے تہذن عرضی کر کریم و تہن نیک حاجت کر روا تہن نیک مقاصد کر روا تہن نیک مطالب کر روا ہم بے اولاد تم سوز اولاد ہم بے اولاد تم سوز اولاد ہمن غم ہمن پریشانی کریمہ تم کاس غم ہم سن محب تم کر آباد اے کریم و رحیم خدائے ہمو عرضی ونم کریمہ تہذن عرضی کر کریمہ تہن نیک حاجت کر روا تہن نیک مقاصد کر روا کریم و رحیم خدائے اے عظمت والے خدا ہم کور واچمت اے کریم و رحیم خدا تم سوز مدین تہد بخت کر بیدار تہد بخت کر بیدار تہد بخت کر بیدار ہم نخوس مز تم کر آباد کریمہ تم کر آباد اے کریم و رحیم خدا ہمن شوق ہمن ذوق اس تہ واتو یت مکہ مکرمس اندر اس تہ واتا مدینہ منورس اندر اے رب ذو الجلال خدا تم سری واتن مکس تم تم واتن سری مدینہ منورس تم کر عظمت والے خدا حج بیت اللہ نصیب تم کر عمر سعادت نصیب اے کریم و رحیم خدا اس تہ کر سارے حج بیت اللہ نصیب یت جماعتس کر حج بیت اللہ نصیب الحمد للہ یت ہم تہ یت گروپس اندر اس لگ بھگ قریباً پنژہ نفر ہم یت شامل حال الحمد للہ دیدار حرمین یاسین صاحب نس کا عادت سندر الحمد للہ یہ گروپ تو الحمد للہ اس میگونا گارس تہ سپدے اتھ اندر شمولیت اس ونکس تہ سارے ہند خطر دس بہ دعا اللہ رب العالمین کرن تہندس نارس گلزار تہندین گنہن کرن مغفرت اللہ رب العالمین کرنو تم ساری نیک حاجت روا یس یت ہمس مز یس یت غمس مز یس یت پریشانی مز خصوصاً عالم کن مسلمان کر حفاظت اے رب ذو الجلال خدائے کشیر ہندن مسلمان حفاظت اے کریم و رحیم خدائے کشیر ہندن مسلمان حفاظت اے کریم و رحیم خدائے سانن گنہن کر مغفرت سانن گنہن کر مغفرت
سانی زندگی بناو خوشحال سانی زندگی بناو خوشحال سانی زندگی بناو خوشحال سون اهل یال تھون آباد سون گھر بار تھون سلام کریم سون یار دو سلام کریم سون یار دو سلام سون محب آباد سون محب آباد سون مرشد آباد اے کریم و رحیم خدا یمو عرضی کرمس تہذن عرضین کرمس نیک حاجت نیک حاجت کر روا نیک مقاصد کر روا نیک مطالب کر روا اے کریم و رحیم خدا یو وخونی وسیل اے کریم و رحیم خدا یو جائن وسیل انسان عرضین کر دسکر انسان گنہن کر مغفر انسان گنہن کر مغفر ہمیں سے تمہیں جڑت کریم ہندن گنہن دک مغفر یمن یس غم یمن یس ہم یمن یس پریشانی کریم تمن کاز غم تو پریشانی کریم تمن کاز غم تو پریشانی کریم تمن کاز غم تو پریشانی کریم و رحیم خدا انسان گنہن کر مغفر انسان عرضین کر دسکر اے کریم و رحیم خدا یم بی اولاد تمن سوز اولاد یم بی اولاد تمن سوز اولاد یم بی اولاد تمن سوز اولاد یم اولاد نرین اس پیاران تمن سوز اولاد تمن سوز اولاد نرین اوری مالن خریری دوبر مالن خریری عیال بارن خریری یم بیکار تمن سوز کار یم بے روزگار تمن سوز روزگار یم تجارت تمن بڑ برکت یم کاروبار تمن بڑ برکت یم روزگار تمن بڑ برکت یم بیکار تمن سوز کار یم نبرمن ملکن من پرن خاطر یا تجارت خاطر کریم تم ساری کرو آباد تم ساری کرو آباد سارنی تھو بس سلام سارنی تھو بس سلام یم اس جڑت کریم یہن اہل عیال بس سلام کریم یہن خاندان بس سلام یہن اہل عیال بس سلام یمس مول موج بیمار تمس بخش شفا یمس مول موج بیمار تمس بخش شفا کریم عظمت والی خدا سنس مالس ماج بخش شفا شفا لی عاجل کر عطا صحت کاملہ کر عطا یم دو یا دنیا سندر تھو وقت تم تھو عزت سان یم تھو سلامتی سان کریم مرن برونٹھی کر زما بفیر مرت کر زنارز گلزار مجت کر زنارز گلزار سان امواتن مغفر سان اسلافن مغفر اندش فاتح کل تمن مغفر ہر وقت ہر وی سان دعا فاتح سا پیاران کریم گری کے رحمت کرو خطا جنت النعیم کرو خطا ولک پن رحمت سے یمو اس کامنٹن من لوک ون ہس نا کمنٹ پڑھ کی تیوتہ چھ ٹائم ونکس ہتن کہین نماز مغرب قریب اچھی دس بد دعا یمو عرضی ترائے کریم تہذن عرضین کر دسکر تہذن عرضین کر دسکر ہندن گنہن کر مغفر ہندن گنہن کر مغفر خصوصاً یمن آرزو یمن تمنا یت جائے واتن یت جائے پاکس واتن کریم عظمت والی خدائی تہد آرزوان بجا تم تہ واتن کی خانہ کعبس اندر تم تہ واتن مدینہ منورس اندر کریم عمر سعادت کر نصیب حج سعادت کر نصیب حج سعادت کر نصیب حج سعادت کر نصیب یم بیمار تمن شفا یم بیمار تمن شفا یم ہسپتالن من بیمار تمن شفا یم گھرن من بیمار تمن شفا اے کریم و رحیم خدائی سان بیمارن شفا عظمت والی خدائی کریم و رحیم خدا یمو ذمہ داری تھمس تمن بیمار ہر وقت ہر وز دعا کران کریم و رحیم خدا تہندین مرضن بخش شفا تہندین مرضن بخش شفا شفا علی عاجل کرو عطا صحت کامل کرو عطا وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین. جلدی جلدی.